ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. رەھمەت، مۇنبەرداشلار، ئاللا رازى بولسۇن. ياخشى ئىشلەپ بارسا، ئاللا خىزمىتىڭنى ئۈممەتكە، ئۈممەت ئىشلەپ خەلقىگە مۇۋەپپەق خىزمەت قىلىشقا قىلسۇن، ئاللا قوبۇل قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. بىز شەرقىي تۈركىستاندا يېقىنقى يەنە 4-ئاينىڭ 26-سى، 6-ئاينىڭ 26-سى قەدەر تا بۈگۈن، 7-ئاينىڭ 1-كۈنى. بۈگۈن قەدەر، بۈگۈن قەدەر داۋام قىلىپ كېلىۋاتقان بۇ ۋەقەنىڭ تارىخ تۇرمۇشى، باش سەۋەبكارى ۋە بۇ باش سەۋەبچىسى، باش جىنايەتچىسى. نېمە ئۈچۈن كېلىپ چىقتى؟ نېمە ئۈچۈن بىزنىڭ 20 ياشنى ياخشى كۆرگەن بولغان بۇ ياشلىق، ياش ۋە قەھرىمان مۇجاھىدلىرىمىز نېمە ئۈچۈن ئۆزىنىڭ ھاياتىنى، ئۆزىنىڭ ئىسسىق قېنىنى، ياشلىق ھاياتىنى ئۆلۈمگە تەۋەككۈل قىلدى؟ نېمە ئۈچۈن ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسىنى قورالغا ئايلاندۇردى دېگەن مەسىلە. بۇنىڭغا ئىشلەتكەن بېسىم، بۇ كۈچ نەدىن كەلدى؟ بۇنىڭغا سەۋەب بولغان ئامىل زادى نېمە؟ دېگەن بۇ سوئالنىڭغا جاۋاب بېرىشىمىز، جاۋاب تېپىشىمىز ۋە بۇنىڭغا نىسبەتەن خەلقىمىزنىڭ شۇ قايمۇققان خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي ئالدامچىلىرى، خىتاي ئىشغالچىلىرى خەلقىمىزنى قايمۇقتۇرۇپ، ئالداپ، بىزنىڭ خەلقىمىزنىڭ، مۇجاھىدلىرىمىزنىڭ، شېھىتلىرىمىزنى قارىلاپ، تۆھمەت قىلىپ، بۇلارنى ھاقارەتلەپ، كىشىلەر ئارىسىدا ئۇنىڭ ئابرۇيىنى چۈشۈرۈپ، ئابرۇيىنى تۆكۈپ، قارشىلاۋاتقان بۇ قىلمىشلارغا قارىتا بىز بۇ قەھرىمانلىرىمىزنىڭ ئىش-ئىزلىرىنى ئەسلىشىمىز، بۇلارنىڭ ئىشلىرىنىڭ ھەققانىي ۋە ئادالەتلىك قۇرۇلغانلىقى، ئۇ قېرىنداشىمىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتىنىڭ تامامەنچە ھەققانىي، ئادالەت ئۈستىدە ئىكەنلىكى، ئۇلار ھەقنىڭ ئۈستىدە ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىشىمىز لازىم. بۇ مەنادىن بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا توختىلىدىغان، بۇنى ئىپادىلەپ بېرىشكە تىرىشىمىز. توختىلىپ ئىپادىلەپ بېرىشكە تىرىشىمىز. ئەمدى بۇنى بىر تېمىغا، ئىنسانلىق ۋە مۇسۇلمانچىلىق، ئىسلامچىلىق ۋە ئىنسانلىق، مۇسۇلمانلىق ۋە ئىنسانلىق توغرىسىدا چوڭ تېمىغا كېلىپ، بۇنى ئىپادىلەپ بېرىشكە تىرىشىمىز. مەن خىتاي تاجاۋۇزچىلىرىدىن، خىتاي ئىشغالچىلىرىدىن، خىتاي دائىرىلىرىدىن، خىتاي دائىرىلىرىنىڭ ئىلىم ئەھلىدىن، ئىلىم ئىگىلىرىدىن، ئەقىل ئىگىلىرىدىن سورايدىغىنىم شۇ. خىتاي ئۆزىنى بىر ھايۋاندىن كېلىپ چىققان بولسا، ئۆزىنى ھايۋان چاغلايدۇ ئەمدى. بۇنىڭ ئۈستىدە بۇ ھايۋان ئۆزىنى ھايۋان چاغلىغان بولسىمۇ، يەنە بەزەن ئىلىم ئەھلىلىرى ئۆزىنى ئىنسان دەپ قارايدىغانلىرىمۇ بار. شۇ ئىنسان دەپ قارايدىغان بۇ سورايدىغان گېپىم. ئەمدى بىزنىڭ ھازىرقى شەرقىي تۈركىستاندا مەيدانغا كەلگەن بۇ ھادىسە، بۇ ئەھۋال، بۇ ۋەقەلىكنىڭ باش كەلتۈرۈپ چىقارغۇچىلار كىم دېسەك، بىز بۇنى خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي دائىرىلىرى، خىتاي كۆچمەنلىرىدىن ئىبارەت مۇشۇ جىنايەتچىنىڭ باش جىنايەتچى دەپ قارايمىز. ئەمدى خىتايدىن سورايدىغىنىم شۇ. بىر مىللەتنىڭ، بىر توپلۇمنىڭ، بىر جامائەتنىڭ زېمىنىنى بېسىۋالسىڭىز. يەنى بىرىنچى، سىز زېمىنىنى بېسىۋالدىڭىز. بۇنى يېتەرلىك دەپ قارىماي، زېمىننىڭ ئاستى، ئۈستى بايلىقىنىڭ ھەممىلارنى شۇ يەپ قويمايدىغان قانىڭىز، دوزاخنىڭ ئوتىنى يەپ قانىڭىز پارتلاپ كەتسىمۇ، تويغانلىقىنى ھېس قىلمايدىغان، يەنى يە دېدى، مە دېدى. بۇ ئاق، بۇ مىللەت ھازىر بۇنىڭ ھەممە نەرسىنى يەپ تاشلىدى. بۇنىڭغا خەلقىمىز ھېچقانداق ئىنكاس قايتۇرمايدۇ. بۇ راستمۇ يالغانمۇ؟ زېمىننى بېسىۋالدىڭىز. ئۇنىڭ مال-مۈلكىنى بۇلاپ تالاپ، ئوغرىلاپ، شۇنداق ئەسىر كەتتىڭىز. ياكى قاراقچىلىق. شەرقىي تۈركىستان خەلقى بۇ بايلىقنى ھېچقاندىقىدىن بەھرىمەن بولمىدى. بەھرىمەن قىلمىدىڭىز. ئۈچ. شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىگە خىتايدىن 97 دەپ ئېچىقىپ، پۈتكۈل ئۆزى تىرىكچىلىك قىلىۋاتقان زېمىنلىرىنى، تىرىكچىلىك قىلىۋاتقان، چارۋىچىلىق قىلىۋاتقان، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىردىنبىر تىرىكچىلىك ئاساسى بولغان زېمىنىنى تۇپراقىنى تارتىۋالدىڭىز. تۆت. شەرقىي تۈركىستان خەلقىگە ھېچقانداق ئىش ئىمكانى بەرمىدىڭىز. ياشاش ئىمكانى بەرمىدىڭىز. بەش. شەرقىي تۈركىستان خەلقى تارىختىن بېرى مۇسۇلمان خەلق. ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدۇ. ئىسلام دىنى ئۆزىنىڭ بىردىنبىر چوڭ ھايات، ياشام ئۆلچىمىنىڭ بىردىنبىر ياشام ئۆلچىمى، ئەخلاق ئۆلچىمى، مۇناسىۋەت ئۆلچىمى، قانۇنىي ئۆلچىمى قىلىپ كەلدى. بۇنىڭدىن تامامەن چەكلىدى. ئالتە. بۇ مىللەتنى مىللەت قىلىپ تۇرغان نەرسە تىل. بۇنى تىلنى يوقاتتىڭىز. يەتتە، يېزىقىنى يوقاتتىڭىز. سەككىز، ئۇنىڭ مىللىي مىراسىنى يوق قىلدىڭىز. توققۇز، ئۇنىڭ شۇ مائارىپ مەدەنىيىتىگە دەخلى تەرۇز قىلدىڭىز. مائارىپ، ئۇنىڭ مائارىپىدىن. ئۇنىڭ ئەدەبىياتى، ئۇنىڭ تارىخى قاتارلىق بارلىق نەرسىلەرنى ھەممىنى يوق قىلىۋەتتىڭىز. 11 بېرىپ، بۇ بىزنىڭ شۇ 15 ئاي، 16 ياشتىن توشقان 25 ياشقا بولغان قىزلارنى تۆلەيگە ئەتكەن داستاندا قىلدىڭىز. بۇ قىز دېگەن، بۇ ئانا دېگەن بىر مىللەتنىڭ ئىپتىخارى، ئىززىتى، شەرىپى، نومۇسى. بۇنى سىز داستاندا قىلدىڭىز. مىللەتنىڭ ئىبادىتى ئىسلامدىن ئېتىقاد قىلغان، بەش، ئالتە ئىمان، بەش ئىسلامدىن ئىبارەت ئۇيۇشقان تامام ئاساسىي پىرىنسىپلار بار. بۇنىڭ ھېچقاندىقىنى باشقا ئامانىسىدا، بىر ئۆزىنىڭ شۇ ياشىغان تارىختىن بىر ياشاپ كەلگەن بىر خەلق بولۇش سۈپىتى بىلەن بۇ ئىبادەتلەرنىڭ ھېچقاندىقىنى ئىجرا قىلىش ئىمكان بار ئىدى. ياش ئۆسمۈرلەرنىڭ ھەممىلەرنىڭ زېھنىنى، يەنى سوتسىيالىزم، يەنى سوتسىيالىزم ساختا نەزەرىيىسى ۋە كوممۇنىزم ئىدىيىسى، ماركسىزم نەزەرىيىسى، ماۋزېدۇڭ ئىدىيىسى قاتارلىق بۇ ساختا ئىنسانىيەت ئۈچۈن ئاپەت، ئىنسانىيەتنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى، پۈتكۈل ئىنسانىيەتنىڭ دۈشمىنى، دىننىڭ دۈشمىنى، دىندارلىقنىڭ دۈشمىنى، پۈتكۈل دىنلارنىڭ دۈشمىنى بولغان بۇ نەزەرىيەنى شەرقىي تۈركىستان خەلقى مەجبۇرىي تاڭدىمىز. شۇنىڭ بىلەن بىرگە بۇ مىللەتنىڭ ئەمدى مىللەتنىڭ سۈپىتىدىن تامامەن چىقىرىۋېتىش ئۈچۈن ئۇ مىللەتنىڭ بۇنىڭدىن كېيىن مىللىي روھ، دىنىي روھ، ئىسلامىي روھ بىلەن ياشاش ئىمكانىيىتى بەرمەيمەن دېگەن ئىكەن. بۇ مىللەتنى يەر يۈزىدىن ئىمكانسىز يوق قىلىمەن دېگەن مۇشۇ قارارغا كەلدىڭىز. بۇنداق ئەھۋال ئاستىدا بىر مىللەت بولۇش سۈپىتى بىلەن، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن، بىر ئىنسان بولۇش سۈپىتى بىلەن بۇ زۇلۇمنى قانداق قىلىشىمىز كېرەك؟ ئەي خىتاي، ئەي خىتاي دائىرىلىرى، ئەي خىتاي زىيالىيلىرى، ئەي خىتاي ئىلىم ئەھلىلىرى، مۇشۇ زۇلۇمغا بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ ياق، بۇنىڭ ھېچقانداق مىللەتكە ھېچقانداق نەرسە يوق، ئەمما سەن تېخى بىر ئىنسانلىق ياخشىسىدا مۇشۇنىڭغا جاۋاب بېرىپ باققىن. قانداق قىلىشىمىز كېرەك ساڭا؟ سەن 2009-يىلنىڭ 26-كۈنى شياۋجياڭ ۋەقەسىدە بىر نەرسە، قىزلارنى بىزنىڭ بالىلىرىمىزنى مەجبۇرىي چالىسەن. ئۇلارنىڭ رېسىمى تۇرسۇن. بۇنىڭغا ئىنكاس قايتۇرغان تەشكىلنىڭ ئاتالمىش جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنى بويىچە ئېتىراز بىلدۈرۈپ، بۇ مەسىلىنىڭ ئارقا كۆرۈنۈشىنىچۇ بىزگىچۇ توختاتسا، بۇنىڭغا جاۋاب بەرسۇن دېگەن خەلقىمىزنى قانلىق باستۇردۇڭ. تارىخ بولۇپ بولمىغان سويقىرىمنىچۇ، ئىرقىي قىرغىنچىلىقنى سەن شۇ ئۈرۈمچىدە پەيدا قىلدىڭ. بۇنىڭ سەن ئىلمىي ھادىسەنى كۈچ ئۆزۈڭچە دېگەن تەڭداشسىز كۈچ بار. سەن ئۆزۈڭنى ئوت، تاش دەپ چاغلارسەن. سەن تاش بولغاندىن كېيىن، سەن ئوت بولغاندىن كېيىن، بۇ خەلق بۇ توختا دەپ باستۇرماي تۇرۇپ، بۇ خەلقنىڭ شۇ ئىلمىي ھالدا، ئۆزۈڭنىڭ ئەخلاقى، ئۆزۈڭنىڭ قانۇنى بويىچە جاۋاب بېرىشىڭ كېرەك، جاۋاب بەرمەي باشلىدى. بۇنىڭ قانداق قىلىش كېرەك؟ ئەمدى مۇشۇ مۇناسىۋەت بىلەن سەن قانداق قىلدىڭ دېگەن چاغدا، مۇشۇ 4-5 كۈننىڭ مابەينىدە خوتۇن-قىزلىرىنىڭ كوچىغا ياغلىق ئارتىپ، ئىسلامىي كىيىم، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتى بويىچە، ئىسلامىي ئەقىدىسى بويىچە ھىجاب بىلەن تالاغا چىقالمايدىغان ھالەتكە كەلدى. بۇنىڭ قانداق قىلىشىمىز كېرەك؟ ساقال قويۇپ چىقالمايدىغان ھالەتكە كەلدى. ئۇيغۇرچە سۆزلىيەلمەيدىغان ھالەتكە كەلدى. كوچىدىن مەسچىتكە بارالمايدىغان ھالەتكە كەلدى. جۈمەنى خاتىرجەم ئوقۇيالمايدىغان ھالەتكە كەلدى. ھەتتاكى يۈزى يەرگە ياغلىق ئارتىپ ئىسلامىي كىيىم بىلەن ئۇرۇق تۇغقانلىرىنى يوقلاش، كومپارتىيە ئەزالىرىنىڭ قېشىغا بېرىپ يوقلاشقا بولمايدىغان يەرگە چىقتى. بۇ قەدەر زۇلۇم، بۇ قەدەر زوراۋانلىق، بۇ قەدەر ئەخلاقسىزلىق دۇنيانىڭ نېمىدە بار؟ قەيەردە بار؟ بۇنىڭغا زادى بىر مىللەت، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن قاراپ تۇرۇشىمىز لازىممۇ؟ سەن كۈچلۈك تەرەققىي بولغانلىقىڭ ئۈچۈن، بىز ئاجىز، مەزلۇم بولغانلىقىمىز ئۈچۈن سېنىڭ مۇشۇ جىنايەت قىلمىشىڭغا ھەممە خوش خوجا، خوش خىتاي ئاكا دەپ قولى قىلىپ تۇرۇشىمىز لازىممۇ؟ بىزنى ئېچىندۇردى. ئەمدى بۇنىڭغا تۈگىيەلمىگەن خىتاي يەتتىنچى موراللاشسا، موراللاشسا شەرق بويىدا بولغان ۋەقەلىك. ئۆيگە باشلىرى كىرىپ خوتۇنىغا ئاشلىق. بىر خىتايدىن 14 مىڭ ئادەم دەپ ھېسابلايدىغان خىتايدىن ئۆزى ھايۋان دەپ، مايمۇن دەپ ھېساب قىلمايدىغان ئادەمدىن بولغان ئادەم خىتاي. مەن ھايۋان ئەمەس، ئادەم دەيدىغان خىتايدىن سوراپ باقماقچى. سېنىڭ ئۆيۈڭگە مەن كىرىپ، سېنىڭ خوتۇنۇڭغا ئېسىلسام، قولۇڭغا خوتۇنۇڭنى چىقىرىپ بېرىپ تۇرامسەن؟ ئەي خىتاي دائىرىلىرى، ئەي شى جىنپىڭ، ئەي نۇرغۇن، ئەي جاڭ چىشەن دېگەن ئىنسان قەلبىدىن چىققان يالماۋۇز. سەن قانداق قىلىسەن ئۇنداق يەرگە كىرسەڭ، سېنىڭ خوتۇنۇڭغا مەن ئېسىلسام قانداق قارايسەن، سەن نېمە ئىش قىلساڭ قولۇڭنى چىقىرامسەن؟ سەن كۈچلۈك، بىز ئادىل بولغانلىقىمىزدىن سېنىڭ بۇ جىنايى قىلمىشلىرىڭنى ئوڭلاپ، قولۇڭغا پوش قىلغان خىتايغا دەپ تۇرۇۋالماي. ئۇ ۋىجدانسىز، ئۇ ئەخلاقسىز. يەنى بۇ ئىككىيلەن ئادەم بولغان ھاقارەتنىڭ ھەممىسى مۇشۇ. ھەتتا خوتۇننىڭ يېرىنى تارتىۋالدى. خىتاي كەسمەنلىرىنى ھەيدەپ ئۆتتى. خەقنىڭ تېرىقچىلىق، دېھقانچىلىق قىلىۋاتقان تىرىكچىلىكنىڭ ئاساسى بولغان بىردىنبىر يەر مۈلكىنى خىتايغا مەجبۇرىي تارىخ قىلىپ بەردى. بۇنىڭغا بېيجىڭگە دەۋاتىمىز. بۇنىڭ ئىسلامغا قارشىلىق قىلدۇرۇش لازىم، خالاس. بۇ نورمال ئەھۋال ئەمەس. بۇ تېخىمۇ خىتاينىڭ قانۇنىغا ئىشىنىپ، جۇمھۇرىيەت ئاساسىي قانۇنىغا ئىشىنىپ، بولۇپ، بېيجىڭگە بارىپ. مۇشۇ خورلۇقنىڭ ھەممىسى خەلقىمىز تەكىتلەپ چۈشەنمەيدۇ. خىتاينى تونۇماقلىق، خىتاينىڭ رەزىللىكىنى تونۇماقلىق، مەن ھالا بۈگۈن قاتار خىتاي ئادالەتكە، خىتاي بېيجىڭنى سورايتتى. بېيجىڭگە بارساق سورىدى، تۆۋەندىكى سورايدۇ دېگەن سۆز. ۋاي، بارلىق خەلققە تىرىشلىق ئېلىپ بېرىۋاتقان بارلىق جىنايى قىلمىشلارنى خىتاي تەرىپىدىن ئېلىپ بېرىۋاتقان جىنايى قىلمىشلار ھەممە ۋاقىتتا بېيجىڭ دائىرىلىرى مەسئۇل بولىدۇ. خەلقىمىز داۋاملىق شۇ بېيجىڭنى ئادىل كۆرىدىغان پىلاتىنى نېمىگە بولىدۇ، نېمە قىلمايدۇ، بۇ دوپپا چالىشنى ئەكەلگەن بولدى. مۇنداق سەپسەتە. باش جىنايەتچى بېيجىڭ بولدى. مۇشۇنداق ئېچىنىشلىق ئارقا كۆرۈنۈش ئاستىدا خەلقىمىز ئۆزىنى قوغداپ، بۇنىڭغا جانلىق بىر، بىر مۇسۇلمانلىق، بىر ئىسلامچى، ئىسلامىي بىر مۇسۇلمان بولغانلىق سۈپىتىنى ئىپادىلەشتىن ئىبارەت. بۇ نەرسىنى مەجبۇر قىلدۇق. ئۆلۈم ئۆتتۈرۈشتىن ئىبارەت بۇ قەبىھ جىنايەتنى يوللاپ، قانۇنلاپ، ئۆلچەملىك بىر ھالەتكە ئەكەلگەن نەرسە نېمە دېگەن چاغدا، خىتاينىڭ شۇ سىياسەتتىن چىققان جىنايەت قىلمىشلىرى، بېسىمى ۋە زوراۋانلىقى، ھە؟ ئادەم تەسۋىرلەپ چىداپ بولمىغۇدەك دەرىجىدىكى زۇلۇملىرى ئۈچۈن، بىزنى بۈگۈنكى قولىمىزدىكى، قولىمىزدىكى نېمە ئۈچۈن چاماشتىن ئىبارەت بىر يوللۇق، تېپىلىشتىكى يوللۇق ئەھۋالغا ئەكەلدى. بۇ ئەلھەمدۇلىللا. ئەسلىدىن، بۇ كۈرەشنىڭ ھەممە ۋاقتى يەتمەيدۇ بۇ. بۇ يېتەرلىك ئەمەس. بىز بۇنى يېتەرلىك دەپ قارىمايمىز. خىتاينىڭ بۇ زوراۋانلىقىغا، بۇ قىلمىشىغا قارىتا بۇ ئىنكاسىنى يەڭگىل تېپىڭ. ئىنشائاللا، بۇنى تېخىمۇ جانلىق، جانلىق شەكىلدە مەيدانغا چىقىپ، شەرقىي تۈركىستاندا خىتاي كۆچمەنلىرىنىڭ، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ قەتئىي شۇ خاتىرجەم ياشاش ئىمكانى بەرمەسلىكىگە تىرىشىمىز كېرەك. چۈنكى ئاۋۋال شۇ. بۇ شەرقىي تۈركىستان تاجاۋۇز قىلىپ كىرگەندىن بېرى شەرقىي تۈركىستان خەلق ئامانلىقىدا بىر كېچە-كۈندۈز 24 سائەتنى خاتىرجەم ئۆتكۈزگىنى يوق. بۇ مىسال تارىخىمنى ۋاراقلاپ، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئۇ سىياسەت، بۇ سىياسەت 49-يىلدىن باشلاپ، سەن ئۇ ئاشۇ ھۆججەتلىرىڭنى ئاختۇرۇپ باقساڭ، ئامانشۇ نومۇرلۇق ھۆججەت دېگەندەك ھەممىنى ئاختۇرۇپ باقساڭ، شەرقىي تۈركىستان خەلقىگە بىر مىنۇت ئارام بەرمىدىڭ سەن. شەرقىي تۈركىستان خەلقى جىيەر قاتقان، قوشۇق قاتقان، سەن ئۇنى بۇنى قوشۇق قاتقان، مۇشۇ مېنىڭ ۋەزىپەم مۇشۇ دەپ تۇرغان ئوخشاش، زۇلۇمغا كۆندۈرۈۋاتىدۇ سەن. بۇ چەت ئەلگە چىققاندىن كېيىن بۇ زۇلۇم، خىتاينىڭ زۇلۇمىنى تېخىمۇ ياشاشقا قويمايدۇ. بۇ زۇلۇمغا، بۈگۈن خەلقىمىز بۇ زۇلۇمغا پىچاق بىلەن قارشى تۇرۇۋاتىدۇ. بۇنى زامانىۋىلاشقان ھەربىي ئۇسۇلى بىلەن قارشى تۇرۇشنى شەكىللەندۈرۈشىمىز لازىم. بۇ بىزنىڭ مەقسىتىمىز شۇ. مانا سەن نېمە دەيدۇ، قانچىلىك قارىلا، قانچىلىك نېمە دېيىشىڭنى قېتىلىسەن، سەن شەرقىي تۈركىستان خەلقىنى قارانلىق باستۇرۇۋاتىسەن. سەن قارانلىق باستۇرۇشۇڭغا قارىتا بىز شۇ ئىقتىساد قىلىپ چىقىۋاتىمىز. بۇ يېتەرلىك ئەمەس. بۇنى بىز زامانىۋىلاشقان بۈگۈنكى دۇنيادا زامانىۋى شەكىلدە قارشى تۇرۇش شۇ شەكلىنى، ئۇسۇلىنى، ۋاسىتىسىنى تاللايمىز ۋە تاللىشىمىز كېرەك. بۇنى چوقۇم بۇنى مەيدانغا كەلتۈرۈشىمىز لازىم. بۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇنىڭدىن باشقا تاللىشى يوق. خىتاي بۇ سەۋەب تاقىلى. شەرقىي تۈركىستان خەلقىگە زۇلۇم قىلىشنى بىز يېتىپ قويدۇق. چەت ئەللىكلەر يەتتى. نېمىنى سورايلى ئەمدى؟ بۇ قەدەر زۇلۇمغا بىز سۈكۈت قىلىپ تۇرۇشىمىز كېرەكمۇ؟ بۇ زۇلۇمنى بىز يەتتۇقمۇ، چەت ئەللىك يەتتۇقمۇ؟ سىز ئۆزىڭىزنىڭ كۆزۈمنى، قىلىۋاتقىنىنى، قىلماقچى بولغىنىنى سىز بىر ھەرقانچە ھايۋان بولۇپ كەتسىڭىزمۇ، مايمۇن بولۇپ كەتسىڭىزمۇ، بىر ئادەمگە ئايلانغاندىن كېيىنكى بىر ئادەمنىڭ سۈپىتىڭىزنى بىر تەلىپ قىلىپ بېقىڭ. ئىلاھىي. بۇنى تەلىپ قىلىپ باقسىڭىز، بۇ نەرسە ئۆزىدىن بولىدۇ. بىز بۇ يەردە مائارىپقىمۇ، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى ۋە ئىسلام پارتىيىسىگىمۇ ھەممىمىزگە سىز ئۆگەتتىڭىز. سىز بىزنىڭ ئۇستازىمىز ئۆگەتتى. نېمە بىلەن؟ زۇلۇم بىلەن، شۇ زۇلۇمغا قارشى تۇرۇشتىن ئىبارەت بىر يولنى تاللاشنى مەجبۇر قىلدىڭىز بىزنى. بۇ زۇلۇمغا سىز قانداق قىلىمىز؟ بىلمىسىڭلار. بىز كېچىكىپ قالدۇق. بىز كېچىكىپ قالغانلىقىمىزغا، سىزنى ھىمايە قىلغانلىقىمىزغا، سىزنى دوست تۇتقانلىقىمىزغا، سىزنى شۇ يەردە يېتىلىپ باشلىغانلىقىمىزغا، سىزنى يامان كۆرمىگەنلىكىمىزدىن ئىبارەت بۇ جىنايەتكە تەۋە قىلدۇق، ئىستىغپار ئېيتىۋاتىمىز. بىز سىزنى ئالداندۇق بىز. خەلقىمىز بۈگۈن پىچاق بىلەن، قۇۋراق بىلەن، بەلكى بىلەن چىقىدۇ. قورال بىلەن چىققان چاغدا سىز بۇ گەپنى قىلالامسىز؟ قىلالمايسىز. ھەر نەرسىنىڭ ئىنشائاللا، ئاللانىڭ بىر ئورۇنلاشتۇرغان زامان ۋە ماكانى بار. بۇ كۈندە ئاللا تائالا، ئاللا ئىنشائاللا بىزگە يېتىپ كېلىدۇ. بىز سىزگىچە سىزنىڭ قىلىۋاتقان جىنايەت قىلمىشلىرىڭىزغا قارشى تۇرۇشنىڭ يوللىرىنى ئوبدان ئۆگىنىپ قالدۇق. ئوبدان جاۋاب بېرىشكە تىرىشىمىز، ئىنشائاللا، ئاللادىن تىلەپ. بۇنىڭدىن باشقا سىزگە، بۇرۇنقى ئادەمنى تېررورىست، تېررورىست ئەمەس. بىر تارتىلماي ئىككى قارنىسى قارىداپ قالدۇرغان. شۇنداق ئەمەس. سىز تېررورىست دېيىشىڭىز لازىم. بىز سىزنى تېررورچى دەيمىز. بىز سىزنىڭ تېررورچىلىقىڭىزنى ئىلمىي شەكىلدە ئىپادىلەپ بېرىمىز. سىز نېمىدەك ئىپادىلەپ بېرىسىز؟ تۈركىستاننى ئىپادىلەپ بېرىمىز. سىزنىڭ ئىچكىرىگە كىرگەن بىزنىڭ ئادەملىرىمىز تىلىنى قوزغىيالمايدۇ. شىنجاڭ ياۋسەنگە. قويۇڭلار دەپ، ئۇنى تىل بەرمەيسىز، ياتاق بەرمەيسىز. سىز ئېلىۋاتقانلىقىنى جازالىمايسىز، ئېلىۋاتقانلىقىنى سۈرۈشتە قىلمايسىز. شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ باستۇرۇپ كىرگەن ماڭىمۇ خىتاي، خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي ئاتقۇنلىرى شەرقىي تۈركىستاندا يەر، مۈلۈك، بارلىق نەرسىلىرىمىزنى ئىگىلەپ، تارتىۋالسا، ئانداق قىلمىساڭ بولسا دېسە، بۇنى توغرا. بىز قانداق قىلساق رازى بولۇشقا توغرا قىلىڭ. سىزدىن سوراپ باقىلى. بىز قانداق، بىز جىنايىتىمىزنى تونۇدۇق. سىزنى دوست تۇتقان، سىزنى ياخشى دەپ تونۇغان ۋە سىزنى شۇ قارشى ئالغانلىقتىن ئىبارەت بۇ ئېغىر جىنايىتىمىزنى تونۇپ يەتتۇق. ئاللا تائالانىڭ بۇنى مەغپىرەت قىلىپ، ئەپۇ قىلىپ، بىز شۇ بۇنىڭدىن ئۆزگىرىپ، ئۆزىمىزنى ئۆزگەرتىپ، سىزنى ئاللانىڭ دۈشمىنى، پەيغەمبەرنىڭ دۈشمىنى، مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى ۋە ئىنسانلىققا ھاياتلىقنىڭ دۈشمىنى، بۇنىڭغىچە ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن جىھادتىن ئىبارەت بۇ پېئلىي ھەرىكەتنى ئاللادىن مەغپىرەت، رەھمەت ۋە ياردەم تەلەپ قىلىپ، سىزنىڭ ئۈستىڭىزدە قەتئىي ئىجرا قىلىشىمىز كېرەك دېگەن بۇ مۇتلەق ھەقىقەتكە كەلدۇق. ئەمەلىيەتتىن قورقۇش. يەنە بىرى، ئاندىن خەلققە قورقۇنچ سالىدۇ. بىز شۇڭا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تەۋھىد ئەقىدىسىنى قوغدىشىمىز ۋە دۇنيادا ياشاشتىن ئىبارەت مەقسەتنىڭ، ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسىگە كېلىدىغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەتنى ھەممىدىن ئېتىراپ قىلدى. بۇ ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسىنىڭ ئالدىغا، بۇ ئۆلۈم بىلەن ئۇچرىشىشتا شاھادەت باش كىيىمى بولۇش كېرەك. بۇ تەۋھىدنىڭ ئەقىدە بولسا، تەۋھىد ئەقىدىسى بۇ. شاھادەتنىڭ ئاساسى. يەنى ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسە دۈشمەن، ئاللانىڭ دۈشمىنى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى قورال قوللىنىدىغان ھالەتكە يەتكۈزۈش. يەنى بۇ خىتاي قىلىدۇ. بۇ ئەڭ كۈچلۈك قورالدۇر. ئۆلۈم ئەڭ كۈچلۈك بومبا. ئۆلۈم ئەڭ كۈچلۈك قورال. ئەڭ كۈچلۈك قورال. بىز ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسەنىڭ ئالدىغا شاھادەت بىلەن بېرىشنى تاللىدۇق. كۈرەش بىلەن، جىھاد بىلەن بېرىشنى تاللىدۇق. خىتاينىڭ شۇ تېررورىستى. ئۇ تېررورىست ئەمەس. ھەقىقىي ئاللانىڭ ئەسكەرلىرى. ھەقىقىي ئاللانىڭ قوشۇنى. ھەقىقىي مۇجاھىدىن. ھەقىقىي مۇجاھىد. ھەقىقىي ئاللا تەرەپدارلىرى بۇ. بۇلارغا بىز ئاللانىڭ رەھمىتىنى، مەغپىرىتىنى، ئاللا تائالانىڭ جەننەتۇل ئەئلا بىلەن مۇكاپات ئېتىشىڭلارنى تەلەپ قىلىمىز. شۇنىڭ بىلەن بۇلارنىڭ ئائىلىسىگە ئاللا تائالانىڭ رەھمىتى يېتىشىنى، ئاللا تائالا بۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ ئائىلىسى ساغلام، دىن، دىيانەتلىك، خادىمى ئىسلام، خادىمى قۇرئان، خادىمى ئاللا، خادىمى مىللەت، خادىمى ۋەتەن خىزمەت قىلالايدىغان شۇنداق ساغلام مۆمىن مۇسۇلمانلارنى يېتىشتۈرۈپ بېرىشىنى، كۆپەيتىپ بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. ئۇ خىتاي دېگەن گەپ ھېچقانداق قورقۇنچلۇق كىشىلەر ئەمەس بۇ. بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ پەخرى، غۇرۇرى، ئىززىتى، ئۆگىنىش ئۈلگىسى. بىز بۇلاردىن ئۆگىنىشىمىز، بۇلارغا ئوخشاش شاھادەتنى ئىزدىشىمىز، بىز مۇشۇ قەھرىمانلىرىمىز، مۇشۇ شېھىتلىرىمىز، مۇجاھىدلىرىمىز بولسا، بولۇشىمىزنى ئاللادىن تىلەيمىز. ئاللا، بىز ئاشۇ قېرىنداشلىرىمىز ماڭغان يولدىن، ماڭغان قەدەمدىن، قىلغان ئىشتىن بىزنى نېسىپدار قىلىپ، ئاشۇ شاھادەت يولىدا بىزنىڭ شاھادەت تاپقۇچىنى ئاللادىن تىلەيمىز. بۇ ھەقىقەت. يەنە بىر گەپ، بۈگۈن خەلقىمىزنى ئالداپ ماراللاشلار قىلغان بۇ نېمىنى كۆرسەك، كەچتە خەلقىمىز يىغىپ، بۇلار ماراللىشىدا ۋەھشىيلەرچە ئۆتكەردى. ئانى قىلدى، بۇنى قىلدى دەپ خەلقىمىز شاشادا. ئىككى خوتۇننى، ئىككى ياشلىق بالىنى يىغىۋېتىپ رەسىمگە ئالدۇرۇپ، ئانى تورغا قويدى. ئەي شەرقىي تۈركىستان خەلقى، ئەي مەسۇم خەلق، ئاچچىق كۆڭۈل خەلق قېرىندىشىمىز، مانا خىتاينىڭ ئالدامچىلىقىغا ئىشەنمەڭلار. خىتاينى يوق قىلىش، قاماش، شەرقىي تۈركىستاندا قايسى شەكىلدە قوغلاپ چىقىرىش بىزگە ھالالدۇر. شەرقىي تۈركىستان خىتاينىڭ ئەمەس. خىتاينىڭ قىلغىنىمىزدا بىزنىڭچە قانداق يىگىتلىرىمىز خادىملار دەپسەندە قىلىشىغا قەتئىي يول قويماسلىقىمىز لازىم. ھەر قانداق مىللەت، ھەر قانداق قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا تائالا ئۇنىڭ ئۈستىدىكىچە مۇسىبەت ئۆزگەرتىپ ئېلىپ تاشلىمايدۇ. بۇ ئايەت بۇ. بۈگۈن خىتاي بولۇشتىن ئىبارەت، خىتاي قۇل بولۇشقا، خىتاي بىرىنىڭ قۇللۇق قىلىشىغا رازى بولۇشتىن ئىبارەت، خىتايدىن ئىبارەت بۇ ئاللانىڭ دۈشمىنى دوستلۇقتىن بۇنى چۈشىنىشتىن ئىبارەت بۇ جىنايەت قىلمىشىمىزنى تونۇپ، بۇ پېئلىمىزنى، بۇ ھەرىكىتىمىزنى ئۆزگەرتىپ، بىز داۋاملىق ئاللا تەرەپدارى بولۇشىمىز، سالىھلار قاتارىدا بولۇشىمىز، مۇجاھىدىن شېھىت شۇھەدالارنىڭ قاتارىدا بولۇشىمىز لازىم. ھەرگىز خىتاي تەرەپدارى بولۇپ كۆز ياشىڭلىق قىلماڭلار. بۇ يالغان ئېيتىدۇ بۇ خىتاي. بۇ ئاللانىڭ دۈشمىنى، بىزنىڭ دۈشمىنىمىز، سىلەرنىڭ دۈشمىنىڭىز، سىلەرنىڭ بىزنىڭ تۇپرىقىمىزنى تارتىۋالدى. بىزنى خانىۋالا قىلىۋاتىدۇ. بۈگۈنچە ھەرەمگە بارالايسەن، ھەممىڭلار ھەرەمگە بارامسىز؟ ھەممىڭلار گۈزەل شەكىلدە بىر ئىش ئورۇنلىشىش ئىمكانىيىتى بارمۇ يوق؟ ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ كەلدى دەيدۇ. ئىشقىلىپ كۆلىنى پۈتتۈرۈپ كەلگەن ئادەم خىزمەت يوق. بىزنىڭ خىتاي تىلىنى بىلىدىغان ئورۇندا خىزمەت يوق. كۆلىگە مەمۇر چىققان مەمۇر خىتايغا دېگەن، دادۈينىڭ سېكرېتارلىقىنى كەنتنىڭ باشلىقى قىلىۋېرەمدۇ؟ ئۇنىڭ يېزىقى يا تىلىنى بىلمىسە، ئۇ نەدىن ئۆرپ-ئادىتىنى بىلمىسە. خىتاينىڭ بۇ قارشى تۇرۇش ھېچقانداق يولى يوق. بۇنىڭدىن باشقا يولنى تاللىغانلار ئاقىۋىتىنى ئۆزى ئۆزى ئالىدىغانلىقتىن باشقا نەرسە يوق. شۇڭا بىز بۇ قەھرىمان مۇجاھىدلىرىمىزنى، بۇ ھەقىقىي شېھىت شۇھەدالىرىمىزنى پەقەت، پەقەت ئاللانىڭ رەھمىتىنى ۋە مەغپىرىتىنى، پەقەت رەببىمىزنىڭ مۇكاپات بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بىز سىلەرنىمۇ ئاشۇ قاتاردىن قىلىپ، بۇنى خىتايغا بۇنىڭدىن كېيىنكى قارشى تۇرۇشتا، زامانىۋى شەكىلدە قارشى تۇرۇش، يەنى بۈگۈن كېيىنكى ھەربىي تەرەققىياتقا ماس كېلىدىغان شەكىلدە قارشى تۇرۇش ئۇسۇلىنى شەكىللەندۈرۈشىمىز لازىم بۇنىڭدىن كېيىن. بۇ قېرىنداشلىرىمىز بۈگۈنچۇ ئۆزىنىڭ ئۆلۈمى بىلەن دەۋا قىلىۋاتىدۇ. ئۆزى قوراللىق جىھادىي ھەرىكىتى بىلەن پۈتكۈل مۇسۇلماننىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى دەۋەت قىلدى. ئۆلۈم ئارقىلىق، كۈرەش ئارقىلىق دەۋەت قىلدى. تىلىنى ئىشلەپ قويمىدى. ئۇ تىلىنى نەدە ئىشلىدى؟ ئۆلگەن شەھەر قوڭغۇراقنى كۆتۈرۈپ چىقىپ، چاڭ-چاڭ تىلىنى ئىشلىدى. ئۇ تىلىم دۇنيانىڭ ھەممە يېرىدە ئوينىلىپ كەتتى. تىلىم بۇ. بۈگۈن ئۇ قەدەر دۈشمەن باركەن، ئۇ قەدەر دۈشمەننى بىلىپلا تونۇپ تۇرۇپ، ئۇ دۈشمەننى تاشلاپچۇ، دۈشمەن ئىزدەپ چىقىشنىڭ ھاجىتى يوق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. شۇنىڭ ئۈچۈن بارلىق ئاق كۆڭۈل، ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ دىنى، ئاللا رىزاسى ئۈچۈن دەپ قىلىۋاتقان، ھەرىكەت قىلىۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ ھەق بىلەن ئىسلاھ قىلىشىنى ئاللادىن تىلەيمىز. ھەق بىلەن ھەق مەيداندا ئۇچرىشىشنى ئاللادىن تىلەيمىز. ھەق بىلەن ھەق يولدا چوڭ مېڭىشىمىزنى ئاللادىن تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بارلىق شەرقىي تۈركىستان خەلقىنى بۇ ھەرىكەتتە قەتئىي ئىككىلەنمەي قوللايدىغان، خىتاينىڭ ئىستىپادىگە ئاساسەن ئەيىبلەيدىغان ئىش قىلىشقا تىلەيمەن. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلىسىگە چىرايلىق ھۆرمەت قىلىدىغان، ئىززىتىنى قىلىدىغان، سابىر تەسەللى بېرىدىغان، قولىدىن كېلىدىغان ئۇ ئائىلىگە چوڭ ياردەم بېرىدىغان، ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن قوللايدىغان بىر مۇھىتنى ھازىرلىشىمىز لازىم. بۇ ئەڭ مۇھىم مەسىلە. بىز ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلىسىنىڭ روھى چۈشكۈن بولۇپ قېلىشى، ئۇ ئەزىيەت يېتىپ قالسا، خەلقىمىز مۇسۇلمانلار تەرىپىدىن ئۆزىمىزنى ئۆزىمىز ئەزىيەت بېرىشتىن ساقلىشىمىز كېرەك. ئۇلار تەسەللى بېرىپ، ئى ئاللا، مېنىڭ ئوغلۇممۇ، مېنىڭ ئائىلەمگە مانا شۇنداق قەھرىمان چىقسۇن، مەن مانا شۇنداق قەھرىمان بولسۇنلاردىن، مەن مانا شۇنداق مۇجاھىددىن، مانا شۇنداق شېھىت شۇھەدالارنىڭ قاتارىدا مېنى قوشۇڭ ئاللا دەپ تىلەپ، بۇنىڭدىن پەخىرلىنىشىمىز لازىم. آخر دعوانا الحمد لله رب العالمين. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble.